سپریم کورٹ ءَ ریکوڈک صدارتی ریفرنس، کینیڈا مائننگ فرم بیرک گولڈ کمپنی ءَ نوٹس داتگ۔ ریکوڈک ءِ بابت ءَ صدارتی ریفرنس ءِ سر سپریم کورٹ ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ ءُ سپریم کورٹ ءَ بلوچستان سرکار، OGDCL، پاکستان پیٹرولیم کمپنی ءُ گورنمنٹ ہولڈنگ کمپنی ہم نوٹس داتگ۔ اورماڑہ ءِ جتائیں دمگ ءَ آپ ءِ تنگی سبب ءَ مہلوک تکانسر۔ اورماڑہ ءَ آپ ہست، بلے محکمہ پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ مہلوک پہ زور ءَ آپ دئیگ بوگ ءَ نہ انت۔ مہلوک ٹینکرانی سرا آپ زورگ ءَ لاچار ءُ ٹینکر مافیا ہم مہلوک ءَ یک ٹینکرے آپ 1500 کلدار ءَ دئیگ ءَ انت۔ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءَ گوشتگ کہ ہچ سرکار بلدیاتی گچینکاری کنائینگ ءَ تیار نہ انت۔ الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ بلدیاتی گچینکاری بابت ءَ کیس گوش داشتگ۔ اے درگت ءَ اسپیشل سیکرٹری الیکشن کمیشن ءَ گوشتگ کہ پنجاب دو بھر ءَ حلقہ بندی کتگ۔ کلات ءَ کوئٹہ کراچی مزندگ ہونی مزندگے جوڑ بوتگ۔ ہمک روچ اے مزندگ ءِ سرا ویل پیش کایاں، مردم بیران ءُ ٹپی باں۔ سرکار ہم چشیں گامگیج زورگ ءَ نہ انت کہ چریشی سبب ءَ ویلانی گر ءُ دار بہ بیت۔ موٹروے پولیس ءِ موجود نہ بوگ ءِ سبب ءَ ویلانی تہا گیشی آہانی۔ کیچ ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ نیمگ ءَ صوبائی سرکار ءِ نااہلی ءُ کرپشن ءِ ہلاپ ءَ زہرشانی۔ صوبائی سرکار ءَ کرپشن کنگ ءَ انت کہ استیں سرکار ءَ بلوچستان ءِ ہمک پڑ ءَ تباہ کتگ۔ بلوچستان ءِ دیمروئی کار کرپشن ءِ سبب ءَ اوشت ءِ آماچ انت۔ ہمک سال اکتوبر ءِ ماہ ءَ کوئٹہ شہر ءَ مزنیں کساس ءَ قندھار ءِ انار چہ افغانستان ءَ آرگ باں۔ اے انار چمن ءِ بارڈر ءَ کوئٹہ ءَ آرگ باں ءُ پدا ملک ءِ جتائیں دمگ ءَ دیم دئیگ باں۔ قندھاری انار ءِ رنگ ءُ تام اے دگہ انار ءَ چہ جتا انت۔ پنجگور ءِ چتکان بازار ءَ شپ ءِ نیم ءَ دزاں دکانانی شٹر پروشتگ ءُ دکان ءَ لٹ ءُ پل کتگ۔ دکان ءَ موجودیں لکھاں کلدار ءِ سامان برتگ ءُ پنجگور ءَ دزی ءُ ڈونگی ءُ کشت ءُ کوش ءِ ویلاں کیساں گیشی آہانی، انتظامیہ ءُ پولیس پنجگور ءِ جاورانی گر ءُ دار کنگ ءَ بے سوب انت۔ کسان اتحاد ءِ راہشون ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ زمیندار ءَ داتگیں سولر پلیٹس کرپشن کتگ اَنت، ایوک ءَ یک ءُ دو زمیندار ءَ سولر دئیگ بوتگ اَنت ءُ اے دگہ درست کرپشن کنگ بوتگ اَنت۔ کوئٹہ پریس کلب کسان اتحاد ءِ نیمگ ءَ پریس کانفرنس ءَ گوشگ بوتگ کہ اے سولر ٹھیکیدار ءُ سرکاری باسک ءَ زرتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I راہشونانی ہلاف ءَ سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ الیکشن کمیشن ءَ سپریم کورٹ ءَ توہین الیکشن کمیشن ءِ کاروائی ءِ دیما برگ ءِ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ عمران خان ءَ الیکشن کمیشن ءَ وتی پسہ جم کنائینتگ۔ عمران خان ءَ دگہ راہشون ءِ ادارہ توہین کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ءَ ٹارگٹ کلنگ اِنت، من ارشد شریف ءَ ملک ءِ یلہ دیگ ءِ شور سلاہ داتگ۔ من ءَ معلوم بوتگ کہ ادا ارشد شریف ءِ جان ءَ ہترہ اِنت۔ ارشد ءَ احوالکاری ءِ پڑ ءَ ما درستاں گیش عزت داتگ، ہما ملک ءَ کہ انصاف ءُ وشحالی کئیت، وہدے طاقتور ءَ دزی کن، آئی ءَ سزا رسی۔ مزنیں دزاں اے وہد ءَ این آر او دئیگ بیت، اے چاگرد ءَ تباہ کناں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ ارشد شریف کوش ءِ سرا کمیشن جوڑ کنگ ءَ فائدہ نیست اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ارشد شریف ءِ کوش ءِ سرا جوڈیشل کمیشن جوڑ کنگ ءِ درخواست ءِ سرا کیس گوش دارگ بوتگ۔ تہی ءُ دری کارانی وزارت ءِ جہگیر آمید گس ءَ پیش بوتگ اَنت، معاملہ ءِ رپورٹ جم کنائینتگ۔ وکیل ءِ بیرسٹر شعیب رزاق ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ءِ پٹ ءُ پول ءِ واستہ جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا شہداد کوٹ ءَ ہم گران نیادی سبب ءَ مہلوک تکانسر، نیزگاری ہمک پڑ ءِ مردم تکانسر اِنت کہ نیزگاریں مردم وتی جاگہ ءَ، استومند مردم گران بہائی ءِ سبب ءَ پریشان اَنت۔ حیدرآباد ءَ گران نیادی سبب ءَ بیکری ءِ چیزانی نہاد ہم سر ءِ آسمان اِنت کہ اے گران بہائی ءَ مہلوک ہمینچو پریشان کتگ کہ سہب ءِ سرا ناشتہ کنگ ءَ ہم مہلوک ءِ واستہ مشکل پیش آیگ ءَ اِنت۔ کلات ءَ ہائی وے ءِ سرا کار گاڑی ءُ مسافر بس ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ چار مردم بیران۔ کار گاڑی سواریں مردم بلوچستان ہاکی بورڈ آفیشل بوتگ اَنت۔ آ خضدار ءِ مزن وزیر ٹیلنٹ ہنٹ ہاکی ٹیم ءِ سلیکشن کنگ ءَ پد کوئٹہ ءَ روگ ءَ بوتگ اَنت۔ بیران بوتگیں مردمانی سیادی چہ کوئٹہ ءَ اِنت۔ کوئٹہ ءَ سرکار ءِ نیمگ ءَ چہ دزگیر بوتگیں 15 فزیوتھراپسٹانی 10 روچ ءَ پد ایف I R واتر زورگ بوتگ ءُ آ پد یل کنگ بوتگ اَنت۔ بندی جاہ ءَ یلہ بوگ ءَ پد پریس کلب ءِ دیما جتگیں فزیوتھراپسٹ کیمپ ءَ سر بوتگ اَنت۔ جہلم ءِ دمگ پنڈ داد خان ءَ ٹریفک ویل ءَ سالونک ءُ بانور ءَ ہوار ہفت مردم بیران بوتگ اَنت۔ ویل ءَ بازیں مردم ٹپی بوتگ اَنت ءُ پنڈ داد خان ءَ کھیڑا چو ءَ سیدن شاہ روڈ ءِ سرا وادی توبر ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ پیش اتکگ کہ آروسی گاڑی ءَ گوں ڈمپر ءَ ڈیک وارتگ۔ ہفت مردم بیران بوتگ، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پاکستان کلدار ءِ قدر ءَ گہتری آہانی، امریکی ڈالر ءِ سستا بوتگ، انٹر بینک ءَ امریکی کرنسی ءِ نیاد ءَ 41 پیسہ ءِ کمی اتکگ۔ حساب ءُ داد ءِ رد ءَ انٹر بینک ءَ امریکی کرنسی ءِ قدر ءَ 41 پیسہ ءِ کمی بوتگ، چریشی ءَ پد 1 ڈالر ءِ 220 کلدار ءَ ٹریڈ کنگ بوگ ءَ اِنت۔ مستونگ ءَ جرم ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی ءِ نیام ءَ لیویز فورسز ءِ نائب رسالدار ظہور بیران ءُ یک ملزمے ہم کشگ بوتگ۔ مستونگ پولیس ءُ لیویز فورسز ءَ کلی پیر کانو ءَ ہواریں کاروائی ءِ نیام ءَ لوگے ءِ سرا چھاپہ جتگ۔ لوگ ءِ تہا موجودیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک لیویز کارندہے بیران بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ چہ وتی عہدہ ءَ دستکش بوگ ءِ، سینیٹر اعظم نذیر تارڑ ءَ چہ وتی عہدہ ءَ ذاتی دزگٹیانی سبب ءَ وتی دستکشی صدر پاکستان ءَ دیم داتگ۔ آئی ءَ وتی ٹویٹ ءِ کلوہ ءَ گوشتگ کہ عاصمہ جہانگیر کانفرنس ءَ یک ٹولی ءَ ریاستی ادارہانی ہلاف ءَ نعرہ بازی کتگ، من ءَ باز افسوس بوت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ درستیں وعدہ دروگ بوتگ اَنت، عمران خان ءِ نااہلی ءَ پد چے کنگی اِنت، انگت ءَ پی ٹی I ءِ لیڈرشپ ءَ تفاق نہ اِنت، جنگ ءُ چوپ ءُ کش ءُ چیل ءِ سیاست کسی حق ءَ نہ اِنت۔ کراچی ءِ دمگ نیو کراچی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ یک لوگے تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ زالبول ءُ چک ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ گیس پائپ لیکیج ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ دومی نیمگ ءَ تراک روڈ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ کہ سئے مردم ٹپی بوتگ اَنت۔ امریکہ ءِ دری کارانی کارگس ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ پاکستان ءِ تہی سیاسی معاملہانی دستمانجنی کنگ نہ لوٹیت۔ عمران خان ءِ نااہلی پاکستان ءِ تہی معاملہ اِنت۔ پاکستان ءِ تہی سیاست یا دگہ اڑوکڑی ءِ سبب ءَ اگاں نظام ءُ آمدگس ءِ نیام ءَ گپ بیت، ما گپ کنگ نہ لوٹیں۔